دوسے مہدی آباد زیرید، گوپا پرکوت زیرے اِنپا، پرکوتی شِنگیلی ن٘ا تھونید کھری شِنگیل۔ غبگی کھری ستاغوس یا ننگجونگ چھن پن یودپی اِن۔ دی چھوغو شِنگیل ن٘یسکا یانگ لہ تھون٘ین یود۔ دیُو چھوغو کشل ہلتانُوس اِنپا، دیُو ہلچنگرا اِنپا، گوپا دیکھہ رونق یودپا، پرکوتی ژھرمہ گنگمہ دیکھہ دمسے دُوکپن پا گیوخپا گونگپن لا کھا تم سنا تم زیرے شخ عدالت گنگمہ ییکھہ فینپا، اما دوسے دو مید، اما یا شِنگیل ن٘یسکے دیا نہ لومو بُوتا فیاقکھن میدپا دیُو سونگس یود۔ ن٘ا ییتانگ نہ دو زیربا زیربین دی شِنگیل ن٘یسکے دوا یا دے وخ لا چھوغو جادوگر چِک اونگسید۔ جادوگر چِک اونگسے نہ دے جادوگر پی سنگخ بیکھن چی سی دیخ لہ شِنگ چی فنگسے نہ دی سکِنے فیرے ہلتولے نہ اخ شِنگیل پو گو ژھولو، اخ ہلتولے نہ دیخہ گو ژھولو۔ گوانہ می گنگمہ کنڈیر کھورے نہ دی جادو لہ ہلتینی ژھولو، سنگخ پو لہ ہلتینی ژھولو۔ گوانہ گنگمہ پریشانی تو ہلا یار نہ می چِک سی ہرژوے کھورے تھونسید، شِنگ چی کھورے تھونسید۔ کھو سی دیکھہ شِنگ پو جقسے نہ دے دیکھہ دُوکسے نہ یا کھو ہلتین دوسے لے کھیدانگ گنگمہ چی لہ ہلتین پِن زون، لے کھیانگ لہ تھونگما تا۔ دی جادوگر پی چی بینید، دی سکِنے فری فشقسے نہ ہلتانُوس بُو اخ بیونگید، اخ نہ ہلتانُوس بُو دی اخ بین، ہلتانُوس ہلتانُوس بُو اِن زون، دی ہلتانُوس پی، ہلتانُوس بُو دوسے دیکھہ تھلبہ تنگسے سکانگسید۔ دے دیُو ہلتانُوس بُو، ہلتانُوس پِن پا، دی ہلتانُوس بُو۔ دیکھہ نہ ن٘ا لہ تھونگما مید، کھو سی دو بین مید، کھو اخ بری دیاخ کھیونگ یود، دیاخ بری اخ کھیرین یود۔ ییتانگ لہ چی تھونگید چور زیرسید۔ دے لے کھیانگ لہ تھونگما تھونگما مید، کھونگ سہ سونگس دے کَنہ ہرژو نہ کَنہ ہلتا نہ۔ اِن نہ اِن۔ دو جادو گوین مید ژھولو، اہا دہا لقپِنگ فنگنی ژھولو۔ دیکھہ نہ دے جادو چھقسید، دو دی ہرژوے ن٘ی دے ہرژوے کھور پے بین نُو جادوی سنگخ سی ہرژو یودپی اِن زیرے۔ دو ن٘وزِن بیا لہ دے میُونگ سی ہرژوا رے رے پہ رے فِنگسے ہرکینے چھُوئِنگ تنگما نہ چھُو لوقسے گیلتے سونگفِنگ دے ہرژو سنگخ ہرژا اِن ژھولو، اے ہرژوا گنگمہ چھُو سی تھُورُو کھیلو۔ گوانہ دے نہ دے جادوگر پو اونہ دیُو گا یودپی اِن ژلے سونگسے ایار دے سنگخ ہرژی ہرژو گانگ نہ ہرنگسپی اِن نہ دو ژلے فِنگ لو۔ گوانہ دو ن٘ا لہ کوسے یودپی اِن پا یا دوہے کھہ یا ہلچنگری کھہ گوانہ دیُو پرکوتی چوقپا چھوغو ہلچنگرو اِن، دیکھہ گوپا وزیر گنگمہ شخسے دُوک اِن پا، دیکھہ کھون٘ی دربار لگائی گوین پا۔ یا دو نہ اونگفا ژا نہ بود کُن، بود گنگمہ سی یودپی اِن پا، گوانہ دیکھہ مونڈ کُن، یا نہ گوپا پاکستان لدن مو پو دونُک بود کُن سونگمی، دے نہ ن٘تی مونڈ کُن اونگمی، مونڈ، دو مومن، بلتستانی مشہور یودپی اِن پا، گوانہ کھو سی سوہنہ کھیرے فشقسے فنگفی لو زیرے کوسے یودپی اِن، گوانہ دو یا ہلچنگری کھہ سونگسے نہ رگشہ گوین پا، دہا دیکھہ خانقاہ یودپی اِن چُک، دیکھہ دوسے امام باڑہ تنگسید، دیُو گوپی وخ سی کھوانگ کوٹھی چِک اِن، سرکاری بلڈنگ اِن نہ، گوانہ دوسے دی میُونگ کھیر نہ سکاردو سونگ، یول فنگسے اسلام آباد سونگ، سونگسے نہ دی رونق پو چھم، دی بیور کُن چھم، اما شِنگیل پو کھُوری ملژے کھہ یود، ہلچنگرو کھُوری ملژے کھہ یود، ہلتانُوس پو کھُوری ملژے کھہ یود، ن٘ا ن٘ری ملژے کھہ یود، احسان الدانش اور ن٘ا نہ کن اپو شریف کھُوری ملژے کھہ یود، یا کیمرے گیال۔ السلام علیکم۔